اونجا پاساژ ترکیه، این طرف کینوتئاتر وطن و این طرف دمهای نودوز کنیژنی یعنی که عالم کتاب ها و این بابیلون، مرکز بابیلون یعنی که فیلیالش با فکرم و حاج ما رو با سوی زیلونی بازار. بینای زکس نویای شاه منصور خیلی یکم اتاج دیگرش بینای استخداماتی هست و این طرف واینی کالجه با فکرم نمیدونم چی واینیه نو کالجه با فکرم نه بیسته اون طرف با فکرم دانشکده باشد خیمیا و این طرف زیلونی بازار بود. حاضی نمیدونم اینا دامای رو پروش همه استالوی بود، همه شد چپا کردن داما را جاش داد دامهای نو میسازن. اینجا 4 اتاج 3 اتاج های دوره گفتی گفت دامها دوره خروشچوف بود، گورباچوف بود موندگی اینمی چپاش کردن و دامهای بود بلندوشیانه میسازن. زیلونی بازار ببینید وقتا سر آدم پر از برکت بود از این نیست خیلی نصیب باشد و پرتر از برکت خواهد بود برای اون که اینجا بکنم یا دامی با حشمت می شود یا که اگه بازار این نوی دیگه اینجا سر آدم بزنید وقتا بزنم همه مفاد بود این است اون طرف ما راه سادبر داریم اون اگر بینید بینای سادبر اینجا میتابد و این طرف رای مکتب 65 اونم بینای سرد و این طرف زیلونی بازار. نگاه کنید زیلونی بازار همه علفزار شد و فکرم این بهتر است. یک بازار نوی با حشمت زمانوی خواهند ساخت. اجرا بسوی با اون طرف وزارت معارف جمهوری تاجیکستان با راه اون طرف می رویم. اینجا خیلی نگاه داریم زیلون بزرم نیست و مردی کارو تا حال هستن. خداوند به همه‌شون برای کارو و خانه آبادی نصیب گرداند و اینا هم زندگیشون قیمت خداوند برکت خواهد داد حتما. آخری پایان شب تاریک روشن است. صبر کنید برادران محترم. از طرف چپی ما خیلی دامهای دوره سیوزی ایستادن. طرف راهی ما بفکرم خیلی طولانی ساعت از 12 بفکرم 10 تا گذشتگی انشاءالله اسپید کنیم خیلی خوب می شود. اما تا اونجا خواهم به شما این راه را با تمام کلن پره به شما معرفی کنم. دامای لاس وگاس بگیم اونجا توفتستان تا پاوروت ایرپورت خیلی اینجا زیباه که ایپش وحشه زیباتر است. این وزارت معارف جمهوری تاجیکستان. وزارت معارف جمهوری تاجیکستان در ناحیه شاه منصور است. ما دوام داریم میریم اون طرف. کم کم پاوزه کردم من نوار میکنم. لسکای ما 32 گیگابایت نکی 4 تا دارم ممکن است نرسد. نه از این طرف زیلونی بازار نگاه کن. تمام دما این وزارت این داشی میرویم اون طرف. و اینجا کسی میره یکی گشنه میشه سراز خودک میخری. سیامکش نکنیم بیچاره با حقیقی چنگر دانم. این آموزگار خانه آموزگار اینجا آموزگار چی باشد؟ اینجا بفکرم خوابگاه استودنت‌ها تاچ نه برای که اون خانه آموزگار آخری خودش اونجا گفته سه بوما پیرواد کردنیم.
Lekin rohchai Salqin خیلی خوب. نیو را بینین رنگ بونکر ساختگان. ستوناشون گیزالای دوموی زور خیلی داروی خروشچوف یا که ستالین لنین. ما همین طرف با میرویم. با این طرف راه ها را تعمیر کرده ایستادن. برای همون دوستان عزیز از اون طرفی راه میگذاریم که اینجا ریمونت است. اون طرف افتادن باشه خیلی صبر کرده سراخم کرده. من کنم اون خواهیم رفت. اوه اینجا نگاه کنین دومای خونه های خریده کودکستان سوما. اوه رنگ تورما ایو خیلی کودکون نگریزن گفته. نه این طرف زیلانی بازار را چپا کردن هم ساختمانی محصولات های ساختمانی این طرف اومده. اوه ساموسا اوه اینجا آشخانه زور بوده. بوی ساموسا خیشم رفت خیمالی نه اینجا اوجه نگاه کرسه دروشکا نگاه برادر بود رو پول داشته باشی. نگاه کچه های سنتر های نگاه کچه ساقین زبو هر یک قدم دا ارچه اینا با ساموسا. اینجا جای با آشخانه بوده و پیش همی اوه اینا بینم مرحمت گفته گه پیشی آشخانه داخلی داشتیم. آشخانه چی باشه؟ اوه آشخانه شاهان یکی زور نگاه کنین. اوی چه شلدرمه دستا تا بوشو اینه چلیمچی ده دستش بوده چی؟ Это дорога Зеленый базар и Вазорати Министерство образования. Это налоговый университет. И с этой стороны сейчас мы куда идем. Вот это здание система автоматики называется. Не знаю, что автомат они производят или что-то автоматически что-то там, по-моему. Сейчас прочитаем, что там система автоматики. Вот улицы. Система автоматики. О! Красивое здание, но что-то непонятно. Салон. Молодец. Здесь магазинчики. Вот церковь, видите? Вот там желтенький купол. Туда и идем. Вот купол желтенький, вот торчит. Желтый купол. Желтый купол. И сейчас туда и зайдем. Вот, дорогие друзья, вот церковь. Сеюмбас, кольцевой. Вот дорога налоговой и церковь, русская церковь. И вот третий баз у нас, кольцевой. Видите?
Вот дома, двухэтажные, трехэтажные дома советские остались. Посмотрите, какие дорожки маленькие. Ой, красота. Вот кольцевой Сеюмбас. Тут 7 километр, 9 километр, вот кто-то погиб. Несут. Худо руша шот бигардунат. Кольцевой третьего база. Несут. Пусть будет земля пуха. Вот дома. Вот дорога повороте аэропорт. Это дорога Сад-Бар. А вот эта дорога третий баз.